لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2023-يىل 9-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ بۇنى ئاڭلاپ قويۇڭ. ماۋزۇ: سىياسىي ۋەزىيەتنىڭ كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىدە داۋالغۇماقتا. سىياسىي ۋەزىيەت كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىدە داۋالغۇماقتا. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىدىن زادى نېمە چاتاق چىقتى؟ ماۋزۇلۇق تەھلىل ماقالىسى، ئاپتورى چىن پوكۇڭ. 9-ئاينىڭ 18-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە بۇ پەيتتە جۇڭگو كومپارتىيىسىنىڭ رەھبىرى شى جىنپىڭ، كەچۈرۈڭلار، شى جىنپىڭ پەرىشان ھالەتتە تۇرغان بىر پەيتتۇر. ئۇ ئۆزى ئۆستۈرگەن، ئۆزى ئىشەنگەن، يىراق يېقىن مۇناسىۋەتلەر دائىرىسىدىكى مۇخلىسلىرى، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار شى جىنپىڭغا قارشى مەيدانغا ئۆتتى. 20-قۇرۇلتايدىن كېيىن، بولۇپمۇ بۇ يىل كىرگەندىن بېرى، جۇڭگو سىياسەت مۇنبىرى داۋالغۇش ئىچىگە كىرىپ قالدى. كىشىلەر، يۇقىرى قاتلامدا ئەمەلدارلار ئارقا-ئارقىدىن سەپتىن چىقىشقا باشلىدى. كىشىلەر ئالاق-جالاق بولۇپ كەتتى. كۆرۈپ ئۈلگۈرەلمىدى. چاتاق چىقتى. راكېتا قىسىملىرى يۇقىرى قاتلىمىدىن تارتىپ ئىستراتېگىيەلىك ياردەم بەرگۈچى قىسىملار يۇقىرى قاتلىمىغىچە ئومۇميۈزلۈك تازىلاش، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى، ھەربىي قىسىملار، قوراللىنىش بۆلۈملىرىگىچە ھەربىي ئەمەلدارلار ئارقا-ئارقىدىن غايىب بولۇپ كەتتى. تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭدىن تارتىپ، دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇغىچە غايىب بولۇپ كەتتى. سىياسىي ۋەزىيەت شىددەتلىك چىرمىشىپ، كىشىلەر چۆچۈگۈدەك داۋالغۇش ئىچىگە كىرىپ كەلدى. دۇنيا ھەيران قالدى. چۆچۈشكە باشلىدى. ھازىرغىچە بۇ ئىشلار توختاپ قالىدىغاندەك ئەمەس. ئۇ ئاللىقاچان مۇقىملاشتۇرۇپ بولغان ئىدى. ئەگەر ئۇ باشقىلارنى بىر تەرەپ قىلىپ ئەتمىسە، بۇ يەردىكى ئۇ دېگەن كىشى، ئۆزۈڭلارغا مەلۇم. باشقىلارنى بىر تەرەپ قىلىپ ئەتمىسە، باشقىلار ئۇنى بىر تەرەپ قىلىپ ئېتەتتى. دەل مۇشۇ پەيتتە شى جىنپىڭ ئۈچۈن ئېيتقاندا پەرىشان ھالەتتە. تىلى ئەمەس، ئۇ ئىككى تەرەپلىك قىيىنچىلىق ئىچىگىمۇ كىرىپ قالدى. تازىلاش كېرەكمۇ؟ يوق. ئەگەر تازىلاش ئېلىپ بارمىسا، ئۇ بىخەتەر بولالمايدۇ. ئەسلا بىخەتەر بولالمايدۇ. چوڭ تازىلاش ئېلىپ بارسا، ئۇنداقتا ئۇ خەلقئارادا ئوبرازى ياخشى بولمايدۇ. ئازراق سىياسىي سەزگۈرلۈكى بار كىشىلەر كۆرۈپ ئالالايدۇكى، جۇڭگو كومپارتىيەسى قالايمىقانلىشىپ كەتتى. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتى قالايمىقانلىشىپ كەتتى. سىياسىي ھاكىمىيەتتىن زادى نېمە چاتاق چىقتى؟ نېمىشقا داۋالغۇش داۋاملىشىدۇ؟ شى جىنپىڭنىڭ قىلغان ئەتكەنلىرى ئوبيېكتىۋ قانۇنىيەتلەرگە قارشى تۇرۇشتۇر. بىرىنچى قانۇنىيەت مۇستەبىت تىزىملىك دەۋر. يەنى ئەمەلىيەتتە مۇستەبىت تىزىملىك دەۋر ئاللىقاچان ئاخىرلاشقان قانۇنىيەتتۇر. لېكىن شى جىنپىڭ، ۋاڭ خۇنىڭ قاتارلىقلار مۇستەبىت تىزىمنى تىرىلدۈرمەكچى بولدى. بىر نەچچە يىللىق ئىقتىسادىي ئىسلاھاتتىن كېيىن كىشىلەر مۇستەبىت تۈزۈمدە ياشاشنى رەت قىلدى. ئىككىنچى قانۇنىيەت ئۇرۇش ۋە ئۇرۇش تەھدىتى بولۇپ تۇرىدۇ، ھېچ گەپ ئەمەس. لېكىن ھازىرقى دۇنيا كىشىلەر ئۇرۇشتىن بىزار. ئۇرۇش تەھدىتى زامانغا ماس كەلمەيتتى. بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىن، بولۇپمۇ سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىن، تىنچلىق غايىلىرى كىشىلەرنىڭ قەلبىدىن ئورۇن ئالدى. رۇسىيە ئۇكرائىناغا ئۇرۇش قىلىۋىدى، پاتقاققا پېتىپ قالدى. شى جىنپىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىمەن دەپ پوپاڭ كۆتەردى. بۇ مەنتىقىگە ۋە زامانغا ماس كەلمەيتتى. جۇڭگودا پۈتۈن ئارمىيە ئۇرۇشتىن قورقاتتى، ئۇرۇشتىن چۆچۈيتتى، ئۇرۇشنى خالىمايتتى. ما بىر كەيپىياتكەن جۇمۇ، پۈتۈن جۇڭگو ئارمىيەسى. ئۇرۇشتىن ساقلىنىش روھىي ھالىتى بەزى تەتۈر ھەددى-ھەرىكەتلەرنى پەيدا قىلدى ئارمىيە ئىچىدە. تاشقىرى دۇنياغا ئۇچۇر يەتكۈزدى. يورۇقلۇقنى ئىزدىدى. ئۆزى ۋە ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ ئاقىۋەتلىرىنى ئويلاشتى ھەربىي ئادەملەر. ئۈچىنچى قانۇنىيەت، ھازىرقى كۈندە ئامېرىكا ۋە غەرب دۇنياسى دۇنياغا يېتەكچىلىك قىلىۋاتقان قانۇنىيەت. جۇڭگو ئامېرىكىغا قارشى، غەرب دۇنياسىغا قارشى ئورنىدىن دەس تۇردى. رەئىس شى جىنپىڭ ئورنىدىن دەس تۇردى. ئۇ ئىسلاھات دەۋرىگە يېتىپ كەلگەندىن كېيىن شۇنى چۈشەنمىدىكى، ئۇ باشلىغان ئىسلاھات غەربلىشىش ياكى ئامېرىكىنىڭ دېگىنىدەك دېموكراتىيەلىشىش، ئەركىن بازار دېگەن يۈزلىنىش تەرەققىي قىلىش كېرەك ئىدى. لېكىن شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كېلىپلا بىرىنچى بولۇپ ئامېرىكىغا قارشى تۇردى، غەربلىشىشكە قارشى تۇردى، ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىنىمۇ دېڭ شياۋپىڭنىڭ ئاللىقاچان كېرەكتىن چىققان. شۇڭلاشقا، ھازىر مۇشۇ ئۈچ تۈرلۈك قانۇنغا، قانۇنىيەتكە قارشى تۇرغانلىقى ئۈچۈن رەئىس شى جىنپىڭ ئاقىۋەتتە كېلىپ مۇشۇ كۈنگە چۈشۈپ قالدى. ھازىر مەركىزىي كومىتېت ياكى جۇڭگودا ۋەزىيەت داۋالغۇش ئىچىگە كىرىپ كەلدى دەيدۇ سىلەر تونۇيدىغان ئوبزورچى چىن پوكۇڭ. يەنە مۇ يەردە لېكسىيە مۇھاكىمە قىلايسەم ئەمدى ئاپتاپ چۈشۈۋالدى. كۆردىڭىزمۇ؟ بولمىدى. ئاپپارات، كامېرانىڭ بېشىدىكى ئەينەكنى قارىغىلى بولمايدىكەن ئاپتاپتا. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ئىچىگە كىرىپ يەنە بىر يەرنى تاپايمەن جۇمۇ.